للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ کریم اللہ، رحیم اللہ، اڄ دی رات دا صدقہ میݙا کریم اللہ، بانیانِ مجلس کوں دن دگنی رات چوگنی ترقی عطا فرما۔ کریم اللہ، جتنا عزادار تشریف فرما ہن، تمام دے نیک شرعی حاجات پورے فرما۔ جتنا بیمار ہن، مالک سوہݨی صحت عطا فرما۔ جتنا بے جرم قید ہن، قیداں رہا فرما۔ جتنا بے اولاد ہن، جھولیاں آباد فرما۔ یا باب الحوائج، اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ دا ناں بلند ہے، کافی مجمع ہے، اچی آواز نال نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، خوش قسمت او انسان ہے جیندا علی امام ہے۔ سارے موالی ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ سبحان اللہ، صلوات بلند آواز نال پڑھو چا۔ مختصر وقت اچ میرے پیارے بھائی تشریف فرما ہن۔ غیور اوکوں آہدن جیڑھا کہیں دی غمی اچ غم کرے، خوشی اچ خوش تھیوے۔ میں تمام بھائیاں بزرگاں کوں سرکار دی آمد دی مبارکباد پیش۔ سبحان اللہ، مولا تہاکوں سلامت رکھے۔ ہے اجازت میں سرکار دا جشن شروع کراں؟ میں عرض کیتا ہے، ہاں ہاں، مختصر وقت ہے منیر خان۔ میں عرض کیتا ہے، در در دا پنݨا سوالی نہیں ہوندا۔ فاضل پور آلے، توجہ بھائی جان، در در دا پنݨا سوالی، لکی صاحب، در در دا پنݨا سوالی نہیں ہوندا، غیریں دا منگتا موالی نہیں ہوندا۔ میں قرآن سر تے سجا کے پیا آہداں، علی دا مخالف حلالی نہیں ہوندا۔ کیا بات ہے۔ زندگی ہووے بابا، تھوڑا جیہا ٻولے نوکر بابا، جشن بڑھ نوکر۔ حکم ہے خان دا، در در دا پنݨا سوالی نہیں ہوندا، غیریں دا منگتا موالی نہیں ہوندا۔ میں قرآن سر تے سجا کے پیا آہداں، علی دا مخالف حلالی نہیں ہوندا۔ مولا نیاز قبول فرماوے۔ خان منیر خان، ہک رباعی عرض خدمت۔ خان صاحب توجہ چاہساں، اے میرا علاقہ، میرا گھر ہے۔ ہے اجازت، رباعی پڑھ گھناں بابا۔ ایں در تے آوݨ دا ݙاں پہلے سکھ ہا۔ ہائے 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 ہائے، ٻولا۔ نوکر آ بابا، فاضل پور آلے۔ توجہ چاہساں بابا۔ نوکر بابا۔ مرشد زادہ، ایں در تے آوݨ دا ݙاں پہلے سکھ ہا۔ جیویں اتھ علی دے الا پہلے سکھ ہا۔ و امام زمانہ دی ہر منہ تے دید ای، محب ای تاں چہرے دا رنگ درست کر ٻہہ۔ تھکے ٻیٹھے ہو، تھکے ٻیٹھے ہو۔ ایویں نہ ہتھ بلند کر کے نعرہ سݨا مولا دے نام دا۔ ایویں نعرے دا حق ہوندے جیویں مارے وے۔ الاوݨ دا ݙا نہیں تے ڈھنگ درست کر ٻہہ۔ جے کوئی چیز منگݨی، امنگ درست کر ٻہہ۔ وے امام زمانہ دی ہر منہ تے دید ای، محب ای تاں چہرے دا رنگ درست کر ٻہہ۔ صدقے، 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 صدقے۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ راضی ٻیٹھے ہو؟ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن آہدا پیاں جشن دا ماحول اے، موالیں کوں پچدے۔ میں جشن شروع کر ݙتے بھائی۔ جشن دا ماحول اے، موالیں کوں پچدے، ولییں دا ذکر اللہ والیں کوں پچدے۔ اتھاں فیاض منکر منافق نہ ہوسن، اے پاکیں دا ذکر اے حلالیں کوں پچدے۔ راضی ٻیٹھے ہو؟ پڑھاں یار بھائی۔ جشن دا ݙینہہ ہے، جشن دا ماحول ہے، موالیں کوں پچدے۔ ولییں دا ذکر اللہ والیں کوں پچدے۔ اتھاں فیاض منکر منافق نہ ہوسن، پاکیں دا ذکر حلالیں کوں پچدے۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ساجی راضی ٻیٹھے ہو نا؟ اے منیر خان، اگر اجازت ہووے تاں دل چاہندا ہے، میں یکا شعبان ہے، میں جناب امام حسین دی عظمت اچ ہک شعر قصیدے دا حکم ہووے تاں پڑھاں۔ ہو رملہ ڳیا ہک شعر پڑھݨ جا رہا۔ ہو رملہ ڳئے جاواں زمین پہ، گھبرائے تاں نہیں ٻیٹھے؟ منیر خان میرے پاسے ویکھسیں بابا، بابا، اے کیا؟ اے سبیل مولا۔ بابا، بھائی نادر، ہو رملہ ڳئے جاواں زمین پہ، جشن تاں مناوو حسین آ ڳیا ہے۔ راضی ٻیٹھے ہو؟ توجہ ہے بابا۔ ہو رملہ ڳئے جاواں زمین پہ، جشن تاں مناوو حسین آ ڳیا ہے۔ ہو رملہ ڳئے۔ تھکے بھائی انظار جی، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ حسین آ ڳیا ہے۔ ہو رملہ ڳئے۔ پوری کائنات خوش ہے۔ استاد جی۔ جشن تاں مناوو، توجہ۔ حسین آ ڳیا۔ جبریل جاوو جنت نوں سجاوو، دوزخ بجھاوو، حسین آ ڳیا ہے۔ نوکراں، نوکراں، مولا تہاکوں سوہݨی صحت ݙیوے۔ بسم اللہ انظار بھائی۔ نوکر، نوکر۔ آل محمد رنگ لاوے۔ ہکو قصیدہ۔ کیڑھا؟ بسم اللہ، بسم اللہ۔ مولا رنگ لاوے۔ بسم اللہ۔ نوکراں بابا۔ اچھا، اچھا، نوکراں زندگی ہووے۔ ہو رملہ ڳئے، ہو رملہ ڳئے جاواں زمین پہ، جشن تاں مناوو حسین آ ڳیا ہے۔ ہو جنت نوں سجا، دوزخ بجھا، حسین آ ڳیا ہے۔ نوکر، راضی ٻیٹھے ہو؟ جبریل جاؤ، جنت نوں سجاؤ، دوزخ بجھاؤ، حسین آ ڳیا ہے۔ مصرع سݨاوݨ چاہندا، آدم تاں عیسیٰ سارے پیغمبر، تھکے ٻیٹھے ہو؟ غوث و قلندر، گدا و سکندر، حلالی موالی مولا علی کے نال لڳاؤ، حسین آ ڳیا ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اٹھدا پئی۔ ٹھیک ہے۔ راضی ہے سردار صاحب؟ اچھا، ایندے نعم البدل ٻیا مصرع نہ چا پڑھاں؟ تہاݙی زندگی ہووے۔ آقا حسین پینگھے اچ ستے ہوئے۔ خالق دا حکم ہے، جبریل۔ جی رب جلیل۔ میری طرف ویکھسو۔ جی رب جلیل۔ گوشہ اطاعت کوں چھوڑ، عجز و نیاز جو لڳ ونڄ، میݙے محبوب کوں ونڄ آکھ، میݙے محبوب نوں ونڄ آکھ، دیکھو تو جھولے میں وہ سو رہے ہیں، تیری حیا ہے، میری بقا ہے، محبوب میرے ذرا جلدی جاؤ، جھولا جھلاؤ، حسین آ ڳیا۔ حیدری۔ وقت جیڑھا میݙا ہئی، بہرحال، انہیں دی مجبوری ہے۔ ترائے دفعہ انہیں ہتھ لا کے دے جو وقت تھوڑا ہے۔ 14 نون ہے نے۔ ہک شعر۔ آپ بݨائے الا اللہ، 14 جڳ تے ݙسے اللہ اللہ۔ فاضل پور والے وقت نہیں، ہکو شعر پڑھݨ چاہندا۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اللہ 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 اللہ۔ دوئیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ وقت نہیں استاد جی۔ اللہ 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 اللہ۔ یکم شعبان کوں نبیاں دی تقدیر آئی، عالیہ بݨ کے بابے دی تصویر آئی۔ ٻولو چا تھوڑا جا، خوشی ہے؟ ہتھ بلند کر کے نعرہ۔ اللہ اللہ۔ راضی ٻیٹھے ہو؟ ہتھ اچے حیدری۔ امام زمانہ تہاݙا ٹورا یا قبول فرماوے۔ مولا پتریں دی عمراں دراز فرماوی۔ ترائے شعبان کوں ظلم دے پردے چاک تھئے، آیا حسین تے پورے پنج تن پاک تھئے۔ تھوڑا جیہا۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ راضی ہو؟ میرے استاد مرحوم مظہر اعجاز دے درجات بلند ہوون۔ امام زمانہ تہاکوں رنگ لاوے۔ سردار صاحب۔ 4 شعبان کوں غازی پاک نمازی دے، او تائیں جشن منیندن نوکر غازی دے۔ ہاں ہاں۔ بسم اللہ، مولا عباس دی نیاز ہے۔ زندگی امن اللہ بھاویں، مولا رنگ لاوے۔ الحمدللہ، اے وطن ہے، بے نیازی نہیں کرݨی، نیاز مولا۔ 7 شعبان کوں قاسم میݙا پیر آیا، بݨ کے ݙوجھی وار حسین امیر آیا۔ زندگی ہووے، زندگی ہووے۔ مولا رنگ لاوی، مولا بھلا پڑھدا۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بسم اللہ، انظار جی میں نوکر۔ 7 شعبان کوں قاسم میݙا پیر آیا، بݨ کے ݙوجھی وار حسین امیر آیا۔ صدقے، صدقے، صدقے۔ آ زوار میرے مولا۔ ہے اجازت پڑھ لواں بھائی انظار جی نے، جیڑھا اڄ خوش نہ تھیسی تاں کݙاں خوش تھیسی؟ 7 شعبان کوں قاسم میݙا پیر آیا، بݨ کے ݙوجھی وار حسین امیر۔ بسم اللہ، مولا رنگ لاوے، زندگی ہووے۔ فاضل پور والے، وقت نہیں پیا، طبیعت میری جڑی کھڑی ہے جشن دے۔ واہ واہ، مولا رنگ لاوے۔ امام زمانہ نیازاں قبول فرماوے۔ زندگی ہووے بابا۔ ہک مصرع ٻیا پڑھاں۔ 11 شعبان کوں کون ہے عرش توں لہندا پئے، اکبر آیا تے یوسف شرماندا پئے۔ مل کے، مل کے نعرہ۔ زندگی ہووے، ہاں یار جی، ایویں نہ سارے موالی ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بسم اللہ، پڑھدا۔ ایہو پڑھدا بابا، ایہو پڑھدا۔ واہ واہ۔ آ سݨو، الحمدللہ، مولا جی زندگی دراز فرماوے۔ گھر دا چول تے پیر دا وٹا نہ بݨاؤ۔ مہربانی کرو، ٻہوں وݙا ذاکر ہے۔ مولا ہندی حیاتی کرے۔ ہاں، ہاں، بس خوشی دی ڳالھ ہے۔ نعرہ مارو، سر ہاں، لیکن نعرہ مارنے۔ زندہ تے پائندہ باد۔ ہتھ اچا چاؤ، میں ٹائم ضائع نہ کرنا میں۔ زندہ تے پائندہ باد۔ زندہ تے پائندہ باد۔ زندہ تے پائندہ باد۔ نعرہ حیدری۔ حسینیت۔ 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 نعرہ صلوات۔ بابا، یہ فقرہ پڑھ۔ احمد جان، ہاں۔ نوکر، نوکر بابا۔ زندگی ہووے، خان صاحب کوں مالک مزید سوہݨی صحت عطا فرماوے۔ اڄ دے ماحول مطابق، اڄ دے جشن مطابق مصرع سݨا جا۔ 15 آئی ہے، منکراں دے ساہ سک ڳئے ہن، مہدی آیا رولے سارے مک ڳئے ہن۔ ایویں نہ ہتھ بلند کر کے نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری، دوئے ہتھ بلند کر کے نعرہ۔ راضی بیٹھے ہو؟ ہتھ بلند کر۔ ایہو پڑھدا، پڑھدا۔ 15 آئی ہے، منکراں دے ساہ سک ڳئے، مہدی آئے رولے سارے مک ڳئے۔ دو ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ راضی ہو؟ جیڑھا بندہ جشن مہدی توں سڑدا ہے، اوں بندے تے اللہ لعنت کردا ہے۔ ہوئے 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 ہوئے۔ ایویں نا، ایویں نا، دو ہتھ بلند کر کے نعرہ۔ چھوڑ دے۔ ہتھ بلند کر کے سارے بوالی، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ایویں نا، جیڑھے ودے ہتھ بلند کر کے نعرہ۔